ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى ئەركىن تۇنىياز يېقىندا 2023-يىللىق ھۆكۈمەت خىزمىتىدىن بەرگەن دوكلاتىدا ئۆتكەن 5 يىلدىن بۇيان ئۇيغۇر ئاپتونوم رايونىدا يۈرگۈزۈلۈپ كەلگەن مەجبۇرىي ئەمگەك، مەدەنىيەت قىرغىنچىلىقى، تەربىيەلەش لاگېرلىرى ۋە تېررورلۇققا قارشى تۇرۇش ھەرىكەتلىرىدە قولغا كەلتۈرگەن ئاتالمىش نەتىجىلەرنى سۆزلەپ ئۆتكەن. ئۇ ئۆتكەن بىر يىلدا قولغا كەلگەن ئىقتىسادىي تەرەققىياتلارنى تىلغا ئالغاندا، ئۇيغۇرلارنىڭ ئېشىنچا ئەمگەك كۈچى نامىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىش مەسىلىسى ھەققىدە توختىلىپ، شەھەر بازارلاردا 461500 كىشىنى يېڭىدىن ئىشقا ئورۇنلاشتۇرغانلىقىنى، يېزىلاردىن ئېشىنچا ئەمگەك كۈچلىرىدىن سىرتقا يۆتكەپ ئىشلىگەنلەرنىڭ 3024400 ئادەم قېتىمغا، تۈرلۈك كەسپىي ماھارەت بويىچە تەربىيەلەنگەنلەرنىڭ 2168000 ئادەم قېتىمغا يەتكەنلىكىنى بىلدۈرگەن. خىتاي ھۆكۈمىتى 2017-يىلى لاگېرلارنى يولغا قويۇش بىلەن بىرلىكتە، يەنە شىنجاڭنى مەدەنىيەت بىلەن ئوزۇقلاندۇرۇش نامىدا ئۇيغۇرلارنىڭ مىللىي مەدەنىيىتىنى ۋەيران قىلىپ، خىتايچىلاشتۇرۇش ھەرىكىتىنى قاتتىق كۈچەيتكەن. ئەركىن تۇنىياز ھۆكۈمەت خىزمىتىدىن بەرگەن دوكلاتىدا بۇ ھەقتە توختىلىپ، ئۆتكەن بىر يىلدا شىنجاڭنى مەدەنىيەت ئارقىلىق ئوزۇقلاندۇرۇشنى كۈچەپ ئالغا ئىلگىرىلىتىپ، مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ۋە شىنجاڭنى مەدەنىيەت ئارقىلىق ئوزۇقلاندۇرۇش قۇرۇلۇشىنى پۇختا ئىلگىرى سۈرگەنلىكىنى، مىللەتلەرنىڭ ئىتتىپاقلىشىش، بىر ئائىلە كىشىلىرىدىن بولۇش، ھەر مىللەت ياش ئۆسمۈرلىرىنىڭ ئالاقە باغلاش پىلانى، ھەر مىللەت خەلقى ئارىلىشىپ تەرەققىي قىلىش پىلانى، ساياھەت ئارقىلىق مىللەتلەرنىڭ ئارىلىشىشى، ئالماشتۇرۇشى، يۇغۇرۇلۇشىنى ئىلگىرى سۈرۈش پىلانىنى يولغا قويۇشنى كۈچەيتىپ، ئىجتىمائىي مۇقىملىق ۋە ئەبەدىي ئەمىنلىكنىڭ ئاممىۋى ئاساسىنى تېخىمۇ مۇستەھكەملىگەنلىكىنى، ئىسلام دىنىنى خىتايچىلاشتۇرۇشتا پۇختا قەدەم بىلەن ئىلگىرى سۈرۈپ، دىننى سوتسىيالىزم جەمئىيىتىگە ئۇيغۇنلىشىشقا پائال يېتەكلىگەنلىكىنى، ئىجتىمائىي مۇقىملىق خىزمىتىنى قىلچە بوشاشتۇرماي، چىڭ تۇتۇپ، قانۇن بويىچە قاتتىق زەربە بېرىش، تېررورلۇققا قارشى تۇرۇپ، مۇقىملىقنى قوغداشنى كۈچەيتكەنلىكىنى تەكىتلىگەن. ئەركىن تۇنىياز ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ بۇندىن كېيىن قىلىدىغان خىزمەتلىرى ھەققىدە توختالغاندا، شەرقىي تۈركىستاندىكى ھازىرقى مەۋجۇت سىياسەتلەرنىڭ ئوخشاش داۋام قىلىدىغانلىقىدىن بېشارەت بېرىپ، ئىجتىمائىي مۇقىملىق نەتىجىلىرىنى مۇستەھكەملەيدىغانلىقى، دۆلەت خەۋپسىزلىك قارىشىنى قەتئىي ئىزچىللاشتۇرۇپ، مۇقىملىقنى قەتئىي قوغدايدىغانلىقىنى، جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى يەنىمۇ چىڭىتىدىغانلىقىنى، نېفىت-گاز ئىشلەپچىقىرىش، پىششىقلاپ ئىشلەش، كۆمۈر ئېلېكتر، كۆمۈر خىمىيە سانائىتى، پاختا ۋە توقۇمىچىلىق ۋە شەرقىي تۈركىستاننى ئاشلىق، چارۋا مال، مېۋە-چېۋە بازىسى قىلىپ چىقىدىغانلىقىنى تەكىتلىگەن. مىسىردىكى ئەل ئەزھەر ئۇنىۋېرسىتېتىنىڭ بارلىق مۇسۇلمانلارنى گوللاندىيە ۋە شىۋېتسىيە مەھسۇلاتلىرىدىن بايقۇت قىلىش چاقىرىقى شىۋېتسىيە ھۆكۈمىتىنى ساراسىمىگە سالغان. شىۋېتسىيە باش مىنىستىرى ئولف كرىستېرسونىم دۆلەت تېلېۋىزىيە قانالىدا بايانات بېرىپ، ئەل ئەزھەرنىڭ بايقۇت قىلىش چاقىرىقىنىڭ شىۋېتسىيەنىڭ نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر بىلەن بولغان ياخشى مۇناسىۋىتىگە تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. دانىيەنىڭ ئاشقۇن ئوڭچىل قاتتىق يۆنىلىش پارتىيەسى رەھبىرى راسمۇس پالۇدان 21-يانۋار كۈنى تۈركىيەنىڭ ستوكھولمدىكى ئەلچىخانىسى ئالدىدا قۇرئان كەرىمنى كۆيدۈرگەن. ساقچىلارنىڭ ھىمايىسىدە سادىر قىلىنغان بۇ ۋەقە جەريانىدا نامايىشچىلارنىڭ پالۇدانغا يېقىنلىشىشىغا يول قويمىغان. گوللاندىيەدىمۇ ئىرقچى ئېقىمدىكى غەربنىڭ ئىسلاملىشىشىغا قارشى ۋەتەنپەرۋەر ياۋروپالىقلار ھەرىكىتى رەھبىرى ئېدۋىن ۋاگېنسۋېلد 23-يانۋار لاھىيەدە قۇرئان كەرىمنى يىرتقان. قۇرئان كەرىمگە ئارقا-ئارقىدىن قىلىنغان مەزكۇر قەبىھ ھاقارەتلەردىن كېيىن، مىسىردىكى ئەل ئەزھەر ئۇنىۋېرسىتېتى بارلىق مۇسۇلمانلارنى گوللاندىيە ۋە شىۋېتسىيە مەھسۇلاتلىرىنى بايقۇت قىلىشقا چاقىرغان. ئامېرىكا قوشما شتاتلىرى رۇسىيەنىڭ ياللانما ئەسكەرلەر گۇرۇھى بولغان ۋاگنېرنى خەلقئارالىق جىنايى ئىشلار تەشكىلاتى دەپ ئېلان قىلغان. ئامېرىكا مالىيە ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىكى قارار ماقۇللاپ، رۇسىيەنىڭ ئۇكرائىنادىكى ئۇرۇشىغا ياردەم قىلىش بىلەن ئەيىبلىنىۋاتقان ۋاگنېر ياللانما ئەسكەرلەر گۇرۇھىنى خەلقئارالىق جىنايى ئىشلار تەشكىلاتى دەپ ئاتاپ، ئۇنىڭغا چېتىشلىق شەخس ۋە ئورگانلارنى ئېمبارگو تىزىملىكىگە كىرگۈزگەن. ئامېرىكا مالىيە مىنىستىرلىقى ۋاگنېرغا پۇقرالارنىڭ زەربە ئوبيېكتى قىلىنىشىنىڭ جاۋابكارى ياكى ئۇنىڭ جىنايى شېرىكى بولغانلىقى ئۈچۈن قوشۇمچە جازا يۈرگۈزۈلگەنلىكىنى ئۇقتۇرغان. ۋاگنېر ياللانما ئەسكەرلىرىنى ئالدىنقى سەپكە يۆتكىگەن يېشىل نۇر موسكۋا ناملىق ئاۋىئاتسىيە شىركىتىمۇ تىزىملىككە كىرگۈزۈلگەن. بۇنىڭدىن باشقا، ۋاگنېر گۇرۇھىنىڭ ئافرىقا قىتئەسىدە ئاكتىپ رول ئوينىشىغا كۈچ چىقارغان ئورگانلار غەرب دۆلەتلىرىنىڭ ئافرىقىدىن ئايرىلىشى ئۈچۈن ئىستراتېگىيە بەلگىلەيدىغان ئافرىقا سىياسىتى ناملىق سىياسەت بەلگىلەش گۇرۇپپىسىمۇ تىزىملىكتە ئورۇن ئالغان. ئامېرىكا مالىيە مىنىستىرى جانېت يېلېن بۇ جازالارنىڭ رۇسىيەنىڭ ئۇرۇش ماشىنىسىنى قوللاش ئىقتىدارىغا توسالغۇ بولىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. ھەر كۈنى ئەتىگەندە بىر ئىستاكان لىمون سۈيى ئىچسە، ئۈنۈمى ناھايىتى ياخشى بولۇپ، ھەم تېرە ئاقارتىش، ھەم ئۈچەينى سىلىقلاش رولىنى ئوينايدۇ. شۇڭا بەزىلەر لىمون سۈيى ئىچسە ھۆسن گۈزەللەشتۈرىدۇ دەيدۇ. بۇنىڭ پاكىت ئاساسى بار. ئۇنداقتا لىموننى بىر ئاخشام چىلاپ قويۇپ، ئىككىنچى كۈنى ئىچسە بولامدۇ؟ بىر ئاخشام تۇرۇپ قالغان لىمون سۈيىنى ئىچمەڭ. چۈنكى بىر كەچ تۇرۇپ قالغان لىمون سۈيىنى ئىچكەندە، بىرىنچىدىن، ئوزۇقلۇق قىممىتى نىسبەتەن تۆۋەن بولىدۇ. ئىككىنچىدىن، ئاشقازان، ئۈچەي يوللىرىغا ناچار تەسىر پەيدا قىلىشى مۇمكىن. بىر كېچە تۇرۇپ قالغان يېمەكلىك ئاسانلا باكتېرىيە پەيدا قىلىدۇ. ئىستېمال قىلغاندىن كېيىن بەزىدە ئىچ سۈرۈش ئەھۋالى كېلىپ چىقىدۇ. ئۇنىڭ ئۈستىگە لىمون سۈيىگە نىسبەتەن ئېيتقاندا، تەركىبىدە كۆپ مىقداردا ۋىتامىن G بار بولۇپ، ئاسانلا ھاۋادا ئوكسىدلىنىپ، باشقا ماددىلارنى پەيدا قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، لىمون سۈيى تەركىبىدە لىمون كىسلاتاسى بار بولۇپ، ھاۋا بىلەن رېئاكسىيەلەشكەندىن كېيىن ئاسانلا چۆكمە ھاسىل بولىدۇ. لىمون سۈيىگە بىر قېتىمدا ئادەتتە بىر ئىككى تال سالسا بولىدۇ. لىموننى سۇغا چىلىغاندا چوقۇم قانچە پارچە لىموننى سېلىش بەلگىلەنگەن ئەمەس. ئادەتتە 500 مىللىلىتىر سۇغا بىر ئىككى پارچە لىموننى سالساق ياخشى بولىدۇ. ئەگەر تېخىمۇ چۈچۈمەلرەك تەمگە ئامراق بولسا، مۇۋاپىق مىقداردا لىموننىڭ سانىنى كۆپەيتسە بولىدۇ. لېكىن بەك چۈچۈمەل بولۇپ كەتسە، ئاشقازانغا بولغان تەسىرى بىر قەدەر چوڭ بولۇشى مۇمكىن.